رندے پدا درستاں اے دیوان ءَ وش اتک گوشاں۔ مئے اے سیشن گوادر ءِ گوستگیں روچانی، کمو کوہنتریں روچانی اور چہ مارا مستریں جنریشن ءِ مردمانی ہبر و حال ءِ مطابق ایں۔ اور ما اے کوشش کنگا ایں کہ لکھتگیں تاریخ ءِ ہمراہی ءَ مئے کرا گوشتگیں یا زبانی تاریخے ہم ریکارڈ بہ بیت و موجود بہ بیت۔ منی مرچیگیں مہمان بازیں انچیں مردماں کہ آہاں گوادر ءِ عمان بئیگ ءِ یا ہما ٹائما کہ گوادر سلطنت آف عمان ءِ حصہ ءَ بیتہ، ہما روچ چم ءَ وت دیتگاں۔ گوادر ءِ پاکستان بئیگ ءِ ہم واقعات آیاں یاداں اور ہما زمانگ ءِ روچ و شپ چون گوستگاں، آہانی بارے ءَ آ وتی یاداں گوشاں۔ ظاہر ہے آیانی یات اور خیالات آیانی ذاتی بنت، ذاتی تجربہ ہم بنت۔ اور آ یک تاریخ دانی ءِ حیثیت ءَ نہ آں، لیکن یک تاریخی ریکارڈے لازم است بی گوادر ءِ حوالے ءَ چہ۔ ہمے رنگا گوادر ءِ روچ و شپانی یک گواہے مئے کرا کہ استیں، سید ظہور شاہ ہاشمی بھی استیں۔ اور سید ءَ ہم کہ استیں اے بابت ءَ چیزے وتی خیالات گوشتگاں، نبشتہ کتگاں۔ ما کوشش کنیں کہ آیانی ہم لہتے ٹکر، لہتے بہر شمئے دیما بیاریں، پیش بکنیں۔ تو ما وتی مہماناں دعوت دیاں۔ درستاں چہ پیشتر من کوشش کنگا آں کہ منی مہمان کہ استیں درو محترم آں، درو قابل احترام آں، اور ما اڑتگاں کہ اشاں اسٹیج ءِ سرا پیسرا کیا بلوٹائیناں، رندا کیا بلوٹائیناں۔ تو من کوشش کتا کہ ما آ ہما وڑا، ہما ترتیب ءَ کہ دنیا ءَ اتکگاں، ہمے ترتیب ءَ ما اسٹیج ءِ سرا بلوٹائیناں۔ تو اگاں نی باریں کسے دلا میاری، درو منی واجہ آں۔ درستاں چہ پیشتر ما کہ استیں واجہ وتی مہمان، مئے درستانی بزرگ، واجہ ماسٹر امام بخش صاحب ءَ دزبندی کناں کہ اسٹیج ءَ بیائے کہ آ مئے درستانی استاد ایں، بلکہ مئے استادانی بھی استاد ایں، واجہ ماسٹر امام بخش صاحب۔ آئی ءَ چہ رند من وتی استاد، مئے بزرگ، کماش، واجہ خدا بخش ہاشم ءَ دزبندی کناں کہ اسٹیج ءَ بیایت۔ واجہ خدا بخش ہاشم۔ نی من دعوت دیاں واجہ ماسٹر ناظم دین صاحب ءَ کہ اسٹیج ءَ بیایت۔ واجہ ماسٹر ناظم دین۔ ادا نی ما اڑتگاں کہ کئے مستر و کئے پیسر و کئے رند ایں۔ بہرحال منی ہرچی اندازہ ایں، ما کہ استیں واجہ علی عیسیٰ ءَ دعوت دیاں کہ اسٹیج ءِ سرا بیایت۔ واجہ علی عیسیٰ۔ و نی من دعوت دیاں گوادر ءِ معروف سماجی و سیاسی شخصیت واجہ اشرف حسین صاحب ءَ کہ اسٹیج ءَ بیایت۔ واجہ اشرف حسین۔ و گڈسرا یک کستر پادے ورنائے، بلے آ یک کماشی ءِ یاتانی گوما اسٹیج ءَ کئیت، واجہ آصف شفیق کہ آ مئے دیما سید ءِ گپاں پدا گوشیت۔ سید ہاشمی، واجہ آصف شفیق۔ ما گوشتہ کہ عہد رفتہ کی کہانی اور بزرگوں کی زبانی یک کوہنیں دراجیں قصہ اے۔ مئے یک مہمانے استیں واجہ ناودا غلام نبی ہاشم ءَ، دنیگا تک نیاتکا، اگاں کئیتیں گڑا آ ہم ہوار بیت گوں۔ گوادر ءِ قصہ دراج ایں اور ایشی بازیں عہد و عہد دیتگاں، بازیں دور دیتگ انت اور ایشی بازیں تک و پہناتاں۔ یک شہری ءِ قصہ ءِ ہزار پہنات باں، مئے سیشن کسانیں گھنٹہ یے گے، بلکیں درستیں گپاں ما گپت مہ کنیں۔ بلے امیت ہمیش ایں کہ مرچیگیں دیوان ءَ چہ رند مئے بازیں کوہنیں یات تازہ باں اور ما درست بازیں انچیں گپاں سرپد بئیں کہ آ شاید پیش ءَ مئے معلوماتاں نہ بیتگاں۔ من دیوان ءِ بندات چہ سر خدا بخش ءَ کناں کہ منی نزیک ترا نشتہ و من واجہ ءَ جست کناں کہ واجہ ءِ یات ءِ مطابق ءَ اور واجہ ءِ کماشانی گپانی مطابق ءَ گوادر ءِ مردمانی کوہنیں عہد ءَ کار و کسب، روزگار ءِ ذریعہ اور زند ءِ گوازینگ ءِ وسیلہ چی بیتگاں، چتو بیتگاں؟ شکریہ ناصر صاحب۔ ساری ءَ من ناصر تئی گوما ریکویسٹ کناں کہ مارا ٹائم باز بدے، پرچہ گوادر ءِ پوریں تاریخ بیان کنگ، ماضی ءَ و دانکہ حال ءَ و پدا ای مستقبل۔ گوادر منی خیال ءَ اے تاریخ نہ، ما تاریخ دانے بھی نیاں اور نہ آئی دعوی کناں، بلے منی خیال ءَ گوادر استیں مرچیگا چہ 500 یا 600 سال ساری اے ٹکا کہ ما نی نشتگیں، ایشی ءَ ما گوادر گوشیں، ادا انسانی آبادی نہ بیتا، ادا مردم آباد نہ بیتگاں۔ البتہ ایشی دیہی علاقیاں، ایشی مضافاتی علاقیاں، آوداں یقیناً کاشتکار موجود بیتگاں۔ اے علاقہ ءَ ہما وہدی ولندیزی، پرتگیزی اتکگاں، آیاں وتی ادا کیمپ قائم کتا۔ آئی آثار مارا گوادر ءِ کوہ باتیل سرا یک کسیں سنگی یا سنگ ءِ یک بندی ءِ صورت ءَ نظر کیت ایں کہ بلائیں بلائیں سنگ آیاں تراشتگاں و یک بندے بستا آپ ءِ مچ کنگ ءِ واسطہ، آپ ءِ ذخیرہ کنگ ءِ واسطہ، تاکہ آ وتی جہازانا آپ سپلائی بکناں۔ تو آ ادا نشتہ بیتگاں، آیاں اصلا آ بیتگاں بحری قزاق۔ آیاں ہرچی کہ مشرق ءَ چہ مغرب یا مغرب ءَ چہ مشرق تجارتی جہاز یا ہما زمانگ ءَ بادبانی جہاز بیتگاں، ما آیاں بوجی گوشیں۔ آ تجارتی جہاز استے ادا چہ کہ گوستگاں، آیاں استے لوٹ مار کتا۔ پدا کہ انگریز اتکاں، آیاں چارت کہ اے مئے واسطہ عذاب جہاناں۔ آ چونکہ تجارت پیشیں قوم یا، او آئیے بھی تجارت استیں، بحری تجارت ءَ، تو آیاں استیں پرتگیزی چردا چہ تاچینتاں۔ تو مئے بھی یک قومی ہیروے کہ ما آئی ءَ حمل جیئند گوشیں یا حمل کلمتی گوشیں، آئی ءِ قصہ بھی ہمے ڈولیں کہ آئی ءَ بھی پرتگیزیانی گوما ہمے حوالہ ءَ جنگ کتا، مڑتا، بلے چونکہ پرتگیزیانی طاقت گیشتر بیتا، آیانی کرا افرادی قوت زیادہ بیتا، آیانی کرا اسلحہ زیادہ بیتگاں، آیانی کرا استیں بوجیگ و جہاز شتریں بیتگاں، تو حمل ءَ استیں شکست وارتا، انچو گوشاں حمل گرفتار بیتا۔ آیاں لوٹتا کہ حمل ءَ ما استیں وتی ہمراہ بکنیں، آئی ءَ را آپر بھی داتگے، بلے حمل ءَ، حمل ءِ شعرانی توکا ظاہر بی کہ حمل ءَ اے آپر قبول نہ کتا، او آ استیں حمل آیاں کشتا۔ تو گوادر ءَ رندا کہ پرتگیزی کہ ادا چہ شتگاں، تو دیہی علاقہ ءِ مردم ادا اتکا آستو آستو آباد بیاں بیتگاں۔ چونکہ ما انیگیں ریسنٹلی انی مئے کرا 5، 3، 4 سال اور نہ بیتا۔ اے استے ماضی ءَ بھی ہمے صورتحال بیتا۔ مکران استے تہاپیں علاقہ ءَ اور خاص کر مئے ڈسٹرکٹ یا مئے علاقہ گوادر یا گوادر ءِ مضافات نگوریں، کلانچیں یا گوادری دشتیں، اے علاقہ استے آپ ءِ ہر وقت ءَ مسئلہ بیتا اور باز کم بیاں۔ تو اور چونکہ کم بیتا، دیہاتی علاقیاں رزق و روزی کے استے مسئلہ پیدا بیتا، گلہ آیانی واسطہ پیدا نہ بیتا، سورو و ارزن پیداک نہ بیتا، آیانی دلوت مرتگاں، آیانی مال مویشی مرتگاں، تو آیاں ہجرت کتا۔ ہرچی کہ طاقتوریں مردم بیتگاں، آیانی کرا نفری گیشتر بیتا، آیانی کرا وسائل گیشتر بیتگاں، آ یا تو بیلہ ءَ شتگاں یا کہ کراچی ءَ و سندھ ءَ شتگاں۔ آ کہ کمزور تریں مردم بیتگاں، آیاں استیں گوادر ءَ ادا اتکا انکین کتا۔ آئی وجہ اے بیتا کہ ادا آپ بھی رستا، شما حیران بے، آپ چون رستا؟ گوادر و تاپیں علاقے، گوادر ءَ منی داں کہ یادا آپ ما چاتانی وارتا۔ مئے کم از کم آبادی آ ٹائم ءَ 10، 11 ہزار، 12 ہزار ءِ قدا و بیتا، ما استیں آپ چاتانی وارتا۔ یعنی مئے زمین ءِ چاتاں مارا ہمیچو آپ داتا کہ ما تنیک مہ بیں۔ ادا آپ بھی ورگا رستا، ورگ ءِ مسئلہ بھی ادا حل بیتا، پرچا کہ دریا مئے ماہیگا پر بیتا۔ آیاں استیں ماہیگ گتا، کیچا چہ نا آرتا، ماہیگ و نا وارتا، آیاں گلہ ءِ بھی ضرورت نہ کپتا۔ تا وقتے کہ اور بیتا، ملک آباد بیتگاں، پدا کشت و کشار بیتا، گڑا پدا آیاں استیں ارزنے یا سوروے، ذرتے، ماشے، گوارے، ماکے، ہمے وڑیں چیزے رستا، آیاں وتی گزارہ کتا۔ گوادر ءَ کہ مردم آیان بیتگاں، آباد بیان بیتگاں، تو بزنس کمیٹی بھی اتکا، آ استیں ہندو برادری ءِ سرا مشتمل بیتا یا مئے اسماعیلی برادری بیتگاں، چونکہ ما بلوچاں آ زمانگ ءَ تجارت نہ زانتا۔ شاید منی گوما اے دیوان ءِ نندوک اتفاق کناں کہ ما انی کم و باز تجارت سکتا، ما تجارت نہ زانتا، ما یا کاشتکاری کتا یا استیں گلہ بانی کتا۔ ما میش مویشی و پس و میش ہمے وڑیں چیز داشتا، یا کہ ما استیں کاشتکاری کتا یا رندا ما اتکا ماہی گیری شروع کتا۔ تو اے ڈولا اے کمیونٹی کہ اتکا پدا تجارت آس وقت شروع بیتا۔ گوادر ءَ چونکہ سجیں مکران ءِ مردم اتکا ہمداں چہ لانچاں، بوجیگاں، جہازاں سوار بیتا کراچی ءَ شتگاں۔ آ ایرانی بلوچستان ءِ مردم بہ باں یا کیچ ءِ و تربت ءِ مردم بہ باں یا دشت ءِ و کلانچ ءِ مردم بہ باں یا گوادر ءِ مردم بہ باں، آ اداں اتکا یا برے ہمداں داشتگ ءِ، اداں ٹکٹ و چیز کتگ ءِ، لانچاں سوار بیتگاں، میلگاں، رندا میل پہ شروع بیتگاں، تو میلاں سوار بیتگاں اور کراچی ءَ شتگاں، کراچی ءَ چہ پدا استیں دیما شتگاں۔ اے ڈولا گوادر ءَ یک مزنیں آبادی یے، ہمے ڈولا مئے گلگ ہم روچ اشترا پر بیتا۔ صدانی حسابا کاروان اتکگاں، آیاں چہ دشتا، چہ کیچا، ایرانی بلوچستان ءَ مختلف سامان اتکا، آیان توکا پوست بھی بیتا، پشم بھی بیتا، مید بیتا، روگن بیتا، او ادویات بیتگاں، مثلاً جڑی بوٹیاں، اردو والا گوشنتے، ادویات بیتگاں، آیاں اے آرتگاں۔ اے ڈولا ظاہر ہے کہ ایکر مردم مسافر صورتا گوادر اتکا، یا کہ اسے تجارت صورتا، کاپلین صورتا گوادر اتکا، آیانا گدے بھی ضرورت بیتا، آیانا ورگے بھی ضرورت بیتا، ہمے ڈولا گدے دکان پچ بیتگا۔ بازارا، مئے گوادر بازار بارے چکرا ورگے ہوٹل بیتگا۔ آیانی تعدادا ماسٹر امام شری سر منا گوشتوت کن، بلے مزنیں تعدادے ورگے ہوٹل بیتگا۔ ما گوادریاں اوداں ورگ نہ وارتا۔ آ سجیں ہمے آؤکیں مسافراں اوداں ورگ وارتا۔ اے ڈولا گوادر مکران توکا تجارت مرکز بیتا۔ اور پدا گوادر، مئے نوجوان اے گپا صحیح بہ باں کہ ما صوبہ بیتگیں۔ ما عمان ءِ یک پروونسی بیتگیں، صوبہ بیتگیں۔ بلے مئے بدبختی ءَ بچار، صوبہ ءَ چہ ما اتکا پدا تحصیلے بیتگیں۔ رندا گوادر، انی گوادر تحصیلے، او گوادر ڈسٹرکٹ و بھلائیں چیزے، بلے ہمائی کہ ما گوادر گوشے، آ و صرف تحصیلے، آ گوادریں، سربندریں، پیشکانیں، پلیریں اور استے نگوریں۔ اے استیں علاقہ مئے گوادر تحصیلے۔ بلے ہمے گوادر تحصیل سلطان عمان زمانگا پروونسی بیتا، باقاعدہ یک والی ادا نشتہ بیتا، ادا استے چیف جسٹس قاضی صورت نشتہ بیتا، اور ادا استے پولیس آئیے بیتا، بدو سپاہیگ بیتگاں۔ دگہ یک چیزے استے، منا سک استے توری آ گپا ما یقیناً بکناں۔ آ گپ اشی کہ ما آ زمانگا آزاد استیں شہری بیتگیں۔ ما ہر جاگہ مئے دلا لوٹتا ما ترتگیں، ہر جاگہ مئے دلا لوٹتا ما پکنک کتا، اے کوہ مئے بیتا، اے میدان مئے بیتگاں، نگور مئے بیتا۔ انی ما جہاں بھی ہم جاتے ہیں، ہم سے پوچھا جاتا ہے، اپنا شناخت کراؤ جی۔ تو ہم اپنا شناخت کیسے کرائیں بھائی؟ ہم تو شناخت شدہ ہیں۔ آپ اپنا شناخت کرائیں کہ آپ کہاں سے آئے ہیں۔ ہم تو اسی سرزمین کے بچے ہیں۔